करीम और करीब मुस्लिम छोटे बड़े मर्द औरत किसी मैदान में जमा हो जाओ और तुम सब अपनी ख्वाहिश के मुताबिक मुझसे मांगो और मैं सब उनकी ख्वाहिश के मुताबिक हूँ। तो फरमाया मेरे खजानों में इतनी कभी बातें नहीं होगी कि एक आदमी जाते जाते समंदर में कोई सुई डुबोए जाए उसके साथ थोड़ा सा पानी आ जाता है, उससे समंदर में कोई कमी बातें नहीं होती। अल्लाह ने ये बात भी समझाने के लिए इरशाद फरमाया मेरे खजानों में इतनी भी कमी बातें नहीं होती। हमें इस यकीन के साथ बैठना है कि हम अल्लाह से जो मांगेंगे अल्लाह हमें जरूर अता फरमाएंगे। हमारे मांगने में तवज्जो में कमी हो सकती है, लेकिन अल्लाह की रहमत जो है वो इंसान को नवाजने के लिए बहाने ढूंढती है। वो दुआ करो। सुब्हान अल-मुल्क वल मलकूत सुब्हान अल-इज़्ज़ति वल अज़मति वल हैबति वल क़ुद्रति वल किब्रियाइ वल जबरूत सुब्हान अल-मलिक अल-हय्य अल्लज़ी ला यनामु व ला यमूत सुब्हान क़ुद्दूस रब्बुना व रब्बुल मलाइकति वर-रूह ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह नस्तग़फिरुल्लाह व नस्अलुका अल-जन्नह व नअूज़ु बिका मिनन नार अल्लाहुम्मा अजिरना मिनन नार अल्लाहुम्मा अजिरना मिनन नार या मुजीर या मुजीर या मुजीर अल्लाहुम्मा अजिरना मिनन नार अल्लाहुम्मा लकल हम्दु कुल्लुहु व लकश शुक्रू कुल्लुहु व लकल मुल्कु कुल्लुहु व लकल खल्क़ु कुल्लुहु बियदिकल खैरु कुल्लुहु नस्अलुका अल-खैरा कुल्लहु व नऊज़ु बिका मिनश शर्रि कुल्लिहि अल्लाहुम्मा लकल हम्दु बिमा हदैतना व बिमा अकरमतना व बिमा सतरतना व लकल हम्दु बिल-क़ुरआन व लकल हम्दु बिल-क़ुरआन व लकल हम्दु बिल-ईमान व लकल हम्दु बिल-इस्लाम व लकल हम्दु बिल-मुआफ़ात या अहल-अत-तक़वा व अहल-अल-मग़फ़िरह अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद व अला आलि सय्यिदिना व मौलाना मुहम्मद सलातन तुनज्जीना बिहा मिन जमीइल अहवाल वल आफ़ात व तक़दी लना बिहा जमीअल हाजात व तुطهرنا बिहा मिन जमीइस सय्यिआत व तरफ़अना बिहा عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير يا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا افرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين فانصرنا على القوم الكافرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة سبحانك
ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا أفرغ علينا صبرا وتوفنا مسلمين فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما يا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام يا ودود يا ذا العرش المجيد اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك وإنه لا يذل من واليت ولا يعز من عاديت تباركت ربنا وتعاليت نستغفرك ونتوب إليك اللهم اغفر لنا اللهم اغفر لنا اللهم اغفر لنا اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وألف بين قلوبهم واصلح ذات بينهم وانصرهم على عدوك وعدوهم اللهم لعن الكفرة الذين يصدون عن سبيلك ويكذبون رسلك ويقاتلون أولياءك اللهم خالف بين كلمتهم وزلزل أقدامهم وأنزل بهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين يا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام يا ودود يا ذا العرش المجيد اللهم يا قاضي الحاجات اقض حاجاتنا في الدنيا والآخرة اللهم يا دافع البليات ادفع بلايانا اللهم يا كافي المهمات اغف في مهماتنا اللهم يا شافي الأمراض اشفنا وأنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما اللهم يا مجيب الدعوات أجب دعواتنا اللهم يا أرحم الراحمين اللهم يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام اللهم زدنا ولا تنقصنا
وأكرمنا ولا تهنا، وأعطنا ولا تحرمنا، وآثرنا ولا تؤثر علينا، وارض عنا وأرضنا يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من العجز والكسل والجبن والبخل والقسوة والغفلة والذلة والمسكنة. اللهم إنا نعوذ بك من الفقر والكفر والشرك والنفاق والشقاق والسمعة والرياء. اللهم إنا نعوذ بك من الصمم والبكم والجنون والجزام وسيء الأسقام. اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع، ومن قلب لا يخشع، ومن نفس لا تشبع، ومن دعاء لا يستجاب لها يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من جهل البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله ذي العرش العظيم، والحمد لله رب العالمين. اللهم إنا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل إثم والسلامة من كل إثم. نسألك ألا تدع لي ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين. اللهم ارزقنا بكل حرف من القرآن حلالا وبكل من القرآن جزاء. اللهم ارزقنا بالألف ألفة وبالباء بركة وبالتاء دولة وبالثاء ثوابا وبالجيم جمالا وبالحاء حلما وبالخاء خيرا وبالدال دليلا وباللام ذكاء وبالراء رحمة وبالزاء زكاة وبالسين سعادة وبالشين شفاء وبالصاد صدقا وبالضاد ضياء وبالطاء قرارا وبالراء غفرا وبالفاء فلاحا وبالخاف وبالفاء فلاحا وبالخاف حربا وبالكاف كرامة وباللام لطفا وبالميم مرضا وبالنون نورا وبالباء وصلا وبالهاء هداية وبالياء يقينا. اللهم انفعنا بالقرآن العظيم. اللهم انفعنا بالقرآن العظيم وارفعنا بالآيات والذكر الحكيم. اللهم نذر قلوبنا بالقرآن. یا اللہ ہمارے قلوب کو قرآن پاک کے ساتھ منور فرما. اللهم نذر قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن. اللہ ہمیں قرآن پاک میں جو اخلاق بیان کیے ہیں ان کے ساتھ مزین فرما. اللهم نذر قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن ونجنا من النار بالقرآن. یا اللہ ہمیں قرآن پاک کے صدقے جہنم سے محفوظ فرما. اللهم نذر قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن ونجنا من النار بالقرآن وأدخلنا في الجنة بالقرآن. یا اللہ ہمیں جنت میں قرآن پاک کے صدقے جنت میں داخلہ نصیب فرما. وادخلنا في الجنة بالقرآن. اللهم اجعل القرآن لنا في الدنيا قرينا.
یا اللہ قرآن پاک کو دنیا میں ہمارا پکا ساتھی بنا. اللهم اجعل القرآن لنا في الدنيا قليلا وفي القبر مونسا. اے اللہ قرآن پاک کو قبر میں وحشت سے دور کرنے کا ذریعہ بنا. اللهم اجعل القرآن لنا في الدنيا قليلا وفي القبر مونسا وعلى الصراط نورا. یا اللہ جب پل صراط سے گزرے تو قرآن پاک کو روشنی کا ذریعہ بنا. اللهم اجعل القرآن لنا في الدنيا قليلا وفي القبر مونسا وعلى الصراط نورا وفي الجنة رفيقا. یا اللہ قرآن پاک کو جنت میں بھی ہمارا ساتھی بنا. اللهم اجعل القرآن لنا في الدنيا قليلا وفي القبر مونسا وعلى الصراط نورا وفي الجنة رفيقا ومن النار سترا وحجابا وإلى الخيرات كلها دليلا. یا اللہ قرآن پاک کے صدقے دنیا آخرت کی عزت رفعت علمیہ عطا فرما. اللهم اجعل القرآن لنا في الدنيا قليلا وفي القبر مونسا وعلى الصراط نورا وفي الجنة رفيقا ومن النار سترا وحجابا وإلى الخيرات كلها دليلا. يا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام يا ودود يا ذا العرش المجيد. اللهم آنس وحشتي في قبري. اللهم ارحمنا بالقرآن العظيم. اللهم ارحمنا بالقرآن العظيم. اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وآناء النهار واجعله لنا حجة يا رب العالمين. یا اللہ ہماری اس حاضری کو اپنی بارگاہ میں قبول منظور فرما. یا اللہ قرآن پاک کے سننے کو سنانے کو اپنی بارگاہ میں قبول منظور فرما. یا اللہ ہمارے گناہوں کو معاف فرما. یا اللہ ہمارے گناہوں کو معاف فرما. اے اللہ ہمیں گناہوں سے بچنے کی توفیق عطا فرما. یا اللہ ہمیں نیک اعمال کرنے کی توفیق عطا فرما. یا اللہ ہمیں پکی سچی توبہ کرنے کی توفیق عطا فرما. اے اللہ پریشان حال ان کی پریشانیوں کو دور فرما. اے اللہ اس مجلس میں بہت سے لوگ پریشان ہیں, اپنی جائز خواہشات لے کر آئے ہیں. اے اللہ آپ سب کی خواہشات کو, جائز حاجات کو جانتے ہیں. اے اللہ اپنے غیر کے خزانوں سے ساری جائز حاجات کو پورا فرما, جائز حاجات کو پورا فرما. اے اللہ جو وفات پا گئے ان کی مغفرت فرما, ان کے درجات کو بلند فرما. یا اللہ بیماروں کو شفائے کاملہ عاجلہ مستمرہ عطا فرما. اے اللہ بیماروں کو شفائے کاملہ عاجلہ مستمرہ عطا فرما. اے اللہ بہت سے لوگ رشتوں کے متعلق پریشان ہیں. اے اللہ سب کو نیک صالح اچھے رشتے عطا فرما, اچھے رشتے عطا فرما. اے اللہ بہت سے لوگ اولاد کی وجہ سے پریشان ہیں. اے اللہ جن کی اولاد نہیں ہے, اے اللہ انہیں نیک صالح حریمہ اولاد عطا فرما. اے اللہ جن کی اولادیں ہیں, اے اللہ انہیں ماں باپ کی آنکھوں کی ٹھنڈک بنا, اپنا مطیع بنا. سرکار عالم صلی اللہ علیہ وسلم کا مطیع اور فرمانبردار بنا. اے اللہ ہم سب کو فکر آخرت نصیب فرما. اے اللہ ہم سب کو فکر آخرت نصیب فرما. پکی سچی توبہ کرنے کی توفیق عطا فرما. اے اللہ ملک پاکستان کی حفاظت فرما, عالم اسلام کی حفاظت فرما, حرمین شریفین کی حفاظت فرما. یا اللہ مسجد اقصی کی حفاظت فرما. اے اللہ مسجد اقصی کی حفاظت فرما. اے اللہ مسلمان جہاں کہیں بھی مظلوم ہیں سب کی مدد نصرت فرما, سب کی مدد نصرت فرما. اے اللہ ہمارے حال پر خصوصی فضل و کرم فرما. اے اللہ آپ ہمیں اپنے گھر میں آپ نے ہمیں آنے کی توفیق عطا فرمائی. اے اللہ ہم دامن کدائے بیٹھے ہیں. اے اللہ ہمیں خالی دامن نہ لوٹانا. اے اللہ
کی مغفرت فرما، سب کے درجات کو بلند فرما۔ یا اللہ جن لوگوں نے بھی یہاں خدمات سر انجام دی کسی بھی انداز سے، سب کے خدمات کو قبول فرما، سب کے درجات کو بلند فرما۔ یا اللہ اپنے آپ کے بہت سے بندے اس گھر کی خدمت کرتے ہیں، یا اللہ سب کو اخلاص سے فرما، سب کی خدمات کو قبول فرما، سب کے گھروں کو آباد فرما۔ یا رحمن الرحیم، یا ذا الجلال والاکرام۔ یا اللہ بہت سے لوگوں نے دعاؤں کے لیے کہا ہے، یا اللہ آپ سب کی حاجات کو جانتے ہیں، سب کی حاجات کو غیب کے خزانوں سے پورا کرنا، سب کی ضروریات کو غیب کے خزانوں سے پورا کرنا۔ ہم سب کو اس سے حلال حاصل و حساب غیب کے خزانوں سے عطا فرما، غیب کے خزانوں سے عطا فرما۔ اے اللہ وہ ساری خیریں عطا فرما جو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آپ سے مانگی ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم کی سب کے بجائے اے اللہ ہم سب کو خیر عطا فرما۔ اے اللہ ان شرور و فتن سے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے پناہ مانگی ہے، اے اللہ تمام شرور و فتن سے اے اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کے سب کے ہم سب کی حفاظت فرما۔ اللہم انک عفو تحب العفو فاعف عنا۔ اللہم انا نسألک من خیر ما سألک من عبدک ونبیک محمد صلی اللہ علیہ وسلم، ونعوذ بک من شر ما استعاذک من عبدک ونبیک محمد صلی اللہ علیہ وسلم۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔